سلامتی، مڑاداراں، من الطاف بلوچ۔ ما مرچی یک نوکیں بنگپے ءَ گوں شمئے دیما حاضر بوتگاں۔ بنگپ ءَ روگ ءَ چہ پیسر گوں شما دزبندی ایں کہ ما شمارا وقتاً فوقتاً اپڈیٹ کناں۔ شما ہوں گوں ما کمک بکنیت تو مئے چینل ءَ سبسکرائب بکنیت، بیل آئیکن ءَ ہوں بجنیت گوں۔ اور شمئے اگہ گپے جستے چیزے بیتیں، وتی کمنٹ سیکشن ءَ وتی گپاں ہوں ایر بکنیت گوں۔ مڑاداراں، اے وہدا بلوچستان معاشی صورت ءَ یا سیاسی حوالہ ءَ انچیں مزنیں جنجالے ءِ آماچ ایں، انچیں بحرانے ءَ گوں دیمپان ایں کہ گپ کنگ نہ بیت۔ نوں اے جنجالانی تہا گوستگیں روچ ءَ بلوچستان ءِ سروزیر سرفراز بگٹی ءَ یک جارے جتگ ءَ، یک اسٹیٹمنٹے آئی نیمگ ءَ اتکگ ءَ، آئی ترجمان ءِ گوشگ انت کہ آئی ءَ بلوچستان ءِ توکا محکمہ زکوٰۃ ءَ را ہلاس کتگ، بزاں ختم کتگ۔ محکمہ زکوٰۃ ءِ ختم کنگ ءِ سبب و اسباب چی آں، آ ہم ما گپ کنیں، بلے آیا اے اعلان قانونی ہے، آئینی ہے، ایشی ءَ را عدالت ءَ چیلنج کنگ بی یا نہ بی؟ الما اے وہد ءَ تک چوشیں چیزے دیما نہ اتک کہ اے اعلان قانون و آئین ءِ تحت ءَ بوتگ، قانون و آئین ءَ را فالو کتگ و اے اعلان کنگ بوتگ، پرچا کہ اے وڑیں اعلانانی واسطہ یک صوبہ ءِ یک محکمہ ءَ را ہلاس کنگ ءِ واسطہ، ولگوج کنگ و ختم کنگ ءِ واسطہ اگاں گو کہ آئی ءِ کرد، کارکردگی ہراب بہ بی، بلے اود ءَ لہتے چیز المی آں۔ آ المی چیز چی آں؟ یک وزارتی کمیٹی اے حکم ءَ بداں یا کابینہ ایشی ءَ بلکی اے حکم ءَ بداں، منظوری ءَ بداں، یا کہ صوبائی اسمبلی منظوری ءَ بداں۔ تنی وہدی وزارتی کمیٹی، کابینہ یا کہ صوبائی اسمبلی ءِ نیمگ ءَ چہ ہچ وڑیں چیزے دیما نیاتک کہ آہاں متفق صورت ءَ لکھت داتا، دستخط کتگ و محکمہ زکوٰۃ ءَ را ہلاس کتگ۔ یقیناً اگاں اے درمیان ءَ، اے میان ءَ یکے عدالت ءَ بروتیں، عدالت وتی انچیں فیصلہ دنتیں کہ اے محکمہ بگندے کہ دارگ بہ بی۔ بلے ہما جست، ہما اہمیں جست، ہما مزنیں سوال کہ محکمہ زکوٰۃ ءَ را ہلاس کنگ بوتا، آ جست چی ایں؟ آ جست اش ایں کہ محکمہ زکوٰۃ ءِ پرفارمنس ءَ چہ صوبائی حکومت، صوبائی حکومت ءِ سروک یا کابینہ مطمئن نہ بوتگ کہ محکمہ زکوٰۃ ءِ پرفارمنس شر نہ ایں، چے وڑا شر نہ ایں۔ واکدارانی گوشگ ہمیشی کہ محکمہ زکوٰۃ سال ءِ تہا 30 کروڑ حقدارانا زکوٰۃ بہر کن دنت۔ و 30 کروڑ بہر کنگ ءِ واسطہ 1 ارب و 60 کروڑ خرچ کن۔ بزاں کہ 30 کروڑ کسائیں یک اماؤنٹ، کسائیں رقمے، 30 کروڑ ءَ را بہر بانگ کنگ و حقدارانی سرا رسینگ ءِ واسطہ 1 ارب و 60 کروڑ آئی بہر کنگ ءِ اخراجات آں۔ اے ایلیگیشنز آں۔ و دومی گپ آئی کہ اے کتا کہ ہما کہ ڈسٹریبیوشن ءِ یا کہ زکوٰۃ ءِ تقسیم ءِ کہ عمل بوتا، آ شفاف نہ بوتا۔ و ہما حقداریں مردمان کہ زکوٰۃ رسگی ایں، آ حقداریں مردمان زکوٰۃ نہ رستا، اے وزیر اعلیٰ گوشگ ایں۔ بلے ما ایشی ءَ بچاراں کہ آیا بلوچستان ءِ توکا یکیں محکمہ ایں کہ ہمے وڑیں؟ بلوچستان ءِ توکا یکیں محکمہ ایں کہ آ حقدار ءَ را آئی حق رسگ بوگا نہ ایں، ہمے یکیں محکمہ ءَ؟ آیا بلوچستان ءِ توکا کرپشن دگہ ہچ ڈپارٹمنٹ ءَ بوگا نہ ایں؟ آیا ٹھیکہانی سرا کرپشن بوگا نہ ایں؟ آیا بھرتیانی سرا کرپشن بوگا نہ ایں؟ آیا میرٹ بحال ایں؟ اے انچیں سوال ایں کہ اے وڑیں اعلانے کہ بیتے، اے وڑیں یک اقدامے کہ چست کنگ بیتے صوبے تہا، گڑا صوبے توکا لس مہلوک، عام مردم اے وڑیں جستاں ایر کناں کہ آیا یکیں ڈپارٹمنٹ، یکیں محکمہ، اگرچہ اگاں کرپشن بوتا یا اگاں کوتاہی بوتگاں یا نزوری بوتگاں، بلے اے کوتاہی، اے نزوری یا اے گونگیں کرپشن آیا دگہ ڈپارٹمنٹانی توکا نیستاں؟ آیا ما ایشی ءَ بچاریں کہ مئے کرا الیکشن بنتیں، الیکشن شفاف آں، الیکشن ءَ مردم، پبلک مطمئن آں؟ یقیناً بازیں سوال چست کنگ بی بابت ءَ۔ تو اگاں زکوٰۃ بہر و بانگ ءَ انصاف نہ بوتا، گڑا کجام ڈپارٹمنٹ ءَ، کجام جاگہ انصاف بوتا؟ اے سوال، اے جست ہوں باز ارزشت داری۔ و دومی ہبر ایشیں کہ زکوٰۃ بہر و بانگ کنگ ءِ واسطہ وزیر اعلیٰ یک نوکیں میکانزم ءِ اعلان کتا کہ آئی ءِ گوشگ ہمیشیں کہ زکوٰۃانا نوکیں رہبند ءِ مطابق ہر ڈسٹرکٹ ءِ، ہر ضلع ءِ ڈپٹی کمشنرانی حوالہ کئیں، آ ہما حقدارانا گچین کننت و حقدارانا شفافیت ءَ گوں زکوٰۃاں بہر کناں۔ یک بری پدا اے جست کیتیں کہ آیا ڈپٹی کمشنرز کہ ہرچی ہستاں بلوچستان ءِ، آہانی کرا دگہ ہچ ڈپارٹمنٹ ءَ ہچ مد ءَ زر پیسرا نہ بوتا؟ اگاں بوتا، آیا آہاں شفافیت برقرار کتا؟ آہاں ہما زرانا ہما حقداریں جاگہ خرچ کتگاں یا آہوں کرپشن ءِ زدا اتکگاں؟ اے باز اہمیں جستے کہ اگاں ڈپٹی کمشنراں پیسرے فنڈزانا کہ آنی ڈومین ءِ توکا کاہاں، آنی اختیار ءِ توکا کاہاں، اگاں آ فنڈزانا ڈپٹی کمشنراں صحیح جاگہاں، صحیح وہدا ہرچ کتگاں و ہما مردم، ہما ڈسٹرکٹ ءِ مردم چہ ڈپٹی کمشنر ءِ ہمے کردا مطمئن آں، گڑا ایش باز جوانیں و شریں فیصلہ ای۔ بلے اے کویسچن انگا ہستیں کہ ڈپٹی کمشنرانی کرا شفافیت ءِ گارنٹی چنچکیں و شفافیت چنچو، چہ قدا تک شفافیت بیتیں۔ اودا سیاسی ایفیلیشن، اودا سیاسی مصلحت پسندی، اودا ذاتی و گروہی و ادارہ جاتی پسند و ناپسند ہچ نہ بیتیں۔ اگاں مہ بی و سک شریں، بلے اے بازیں جستاں کہ سوسائٹی ءِ توکا سراں چست کنگا ہاں۔ گڑا دگہ یک اہمیں و پرارزشتیں جستے ایشیں کہ اگاں تو ڈپارٹمنٹ ءَ ہلاس کنے، گڑا ڈپارٹمنٹ ءِ تہا صدانی ہزارانی کساسا ملازم بنتیں کہ آ بنداتا بگر تا بازیں مردم ریٹائر بوگ ءِ کچ و کساسا سریں، ریٹائر بوگ ءِ عمرا سریں، بازینی ءِ ہرچی کہ آئی ءِ ڈیوریشن بوتا نیم، آئی ءِ نیم عمر گوستا ہمے ڈپارٹمنٹ ءِ خدمتا، بازینے نوک لگتا۔ بزاں کہ تئی وزیر اعلیٰ صاحب ءِ یا سر وزیر ءِ ہمے جار کہ بوتا، آ جار ءِ پدا اگاں ما بچاریں گڑا ہما ملازم کہ زکات ءِ محکمہ ءِ توکا کار کنگا ہاں، آ ملازمانی باندات سیکیور نہ ایں، آ ملازمانی باندات ءِ بارا واضحیں پالیسی نیستیں کہ آیا ما ایشانا دگہ محکمہ یا لگائیناں، آیا ما ایشانا گولڈن ہینڈ شیک دیاں، آیا ما ایشاں کشن و ٹرمینیٹ کناں؟ اگاں کرپشن اش کتا، اگاں کوتاہی اش کتا، اگاں شفافیت نہ بوتا و انصاف نہ بوتا، یقیناً آنی واسطہ ہما کمیٹی کہ یک فیصلہ ای کنتے، ہما پارلیمنٹ کہ یک فیصلہ ای کنتے، اسمبلی کہ یک فیصلہ ای کنتے، آ یقیناً آنی واسطہ سزا ءِ نیمگا روتے۔ گڑا آیا انچو مخلوق ءِ پشتا آنی زہگ استاں، آنی زہگانی مسئلہ و میڈیکل استاں، آنی وانگ و زانگ استیں، آنی لاپ ءِ خرچہ استیں، ایشانی بارہ ءَ واضحیں پالیسی وزیر اعلیٰ صاحب ءَ انگت ءَ دیما نیتکا، نہ داتا۔ اے وڑیں پالیسی میڈیا ءِ توکا تنیگا اے چیز نیتکگاں۔ و یک پریشانی ءِ گپے پہ ہما مردماں بیتیں کہ آ ہمے ڈپارٹمنٹ توکا سرو کنگا ہاں، باز وہد ءَ چہ ہمے ڈپارٹمنٹ توکا خدمت انجام دیگا ہاں۔ اور آ مردم وتی مستقبل ءِ، وتی باندات ءِ واسطہ ہچ وڑیں چیزے، ہچ وڑیں نیوزے، ہچ وڑیں حالے اشکنگا نہ آں۔ دومی نیمگا ایشیں کہ یک ڈپارٹمنٹے اگاں انچو کساسا مردماں تو بے روزگار کنے یا کشے معطل کنے یا چونیں سزائے دئے، گڑا اے وہد کہ بلوچستان ءِ توکا مزنیں کساسے ءَ بے روزگاری ءَ سر چست کتا، اور بازیں پوسٹ استاں، ہزاراں پوسٹ استاں، اے وہدا ایجوکیشن ءِ توکا پوسٹ استاں، ہیلتھ ءِ توکا پوسٹ استاں، زراعت و جنگلات و دومی ڈپارٹمنٹ ءِ توکا پوسٹ استاں، ہزارانی کساس ءَ خالی پوسٹ آں۔ آ پوسٹ پر کنگ بوگا نیاں، آ پر کنگ بوگا نیاں۔ سبب ایشیں کہ بازیں انٹرویو کہ بوتگاں، بازیں اٹمپٹ کہ بوتگاں، اودا ہمے چیز دیما اتکا، ہمے فائنڈنگز بوتگاں کہ انصاف و شفافیت ءَ گوں یا میرٹ ءَ گوں اے بھرتی نہ بوتگاں۔ ہمے واسطہ اے پوسٹ تنیگتا داشتگاں۔ یقیناً اے یک مزنیں المیہ اے ما ورنانی واسطہ کہ آہاں وانگ و زانگ فارغ کتا، وتی ہما خاصیں ڈپارٹمنٹاں چہ و ہما خاصیں ڈپارٹمنٹاں خدمت انجام دیگ لوٹاں، آہانی واسطہ یک مزنیں الارمنگ سچویشن اے۔ و پدا تو کائے صداں یا ہزارانی کساسا زکات محکمہ ملازماناں کہ فارغ کنے، گڑا بے روزگاری گیشتر ودی، گیشتر بے چینی، گیشتر پریشانی صوبہ توکا سر چست کن۔ اور دومی نیمگا اگر بچارے ترقیاتی کارانی حوالہ، ترقیاتی کار سک محدود ہاں، و ہمیں محدودیں ترقیاتی کار کہ بوگا ہاں، آود بھی یک مردمانی یک بلائیں ایلیگیشن ہی ہستیں، مردمانی بلائیں کوشچن ہی ہستیں کہ آیا ایشانی کوالٹی کمپرومائز بوگا نہ بوگا کارانی توکا، و آیا ادا کرپشن بوگا یا نہ بوگا؟ اے مدہ مردمانی بازیں تحفظات ہستاں۔ نو اے سچویشن ءَ، اے جاور حالانی توکا اگاں محکمہ زکات ءِ خلاف ءَ وڑی ایکشن زورگ بیت، گڑا یک دو چیز مردم ءِ ذہن ءَ کیت، آیا یک شریں جوانیں اصلاحاتی اعلانے کہ بوتا، یک نوکیں چیزے بیت، ایندگہ ڈپارٹمنٹاں اصلاح بیت، یا دگہ نوکیں مزنیں بحرانے بلوچستان ءَ سر چست کنت۔ گوں ہمے گپاں ما چہ شما موکل لوٹاں، دگہ بنگپ یا دگہ روچ یا یک برے پدا شمئے دیما کائیں، تنا وھدی اللہ ءِ باہوٹ ات۔